وسهلا ومرحبا بجميع الطلبة SMPC 1. غنشتغلوا على الموديل ميكانيك دي بوا ماتيريال. دونك غادي نشوفوا لو كوردوني كارتيزيان اي كوردوني سيلندريك. كيفاش نجبدو او ام، كيفاش نحسبوا لا فيتيس، كيفاش نحسبوا لاكسيليراسيون. دونك في الحصص الماضية كنا جبدنا او ام في كارتيزيان. او ام يتيغالا هي اكس او اكس بليس y او y بليس زد او زد. وحنا كنعرفو حنا لا فيتيس دو ام سي ان فيكتور هو لا ديريف دو او ام بارابور او طون بارابور لو روبير اللي حنا كنشتغلو عليه. دونك هذا روبير او اكس او y اي او زد. حنا غنديرو هذا هو ار اللي عندنا هنا. تو سامبلومون شنو هو لا ديريفي دو ام بارابور طون غنديريفيو هادي. دونك كتولي هي اكس بوان او اكس اولا نقولو دي دو اكس sur d de t plus d de y sur d de t plus d de z divisé par d de t fois ez. هذا c'était la vitesse de m. كنا قلنا أن la dérivée de ex est égale à la dérivée de ez est égale à la dérivée de ey est égale à vecteur nul, signe fixe. L'accélération de m est égale à la dérivée de la vitesse de m par rapport au temps, par rapport au repère, est égale à la même chose, la dérivée au carré de em par rapport au temps au carré par rapport au r. Et نديريفيو هادشي غتعطينا هي la dérivée de x point sur dt ex plus d de y point sur d de t y plus d de z point d de t ez. C'est l'accélération de m. L'accélération de m l'unité ديالها هي المتر par seconde au carré. Donc هنا au carré عفوا au carré. C'est la dérivée جوج مرات. فوالا. دونك هذا في الكارتيزيان. دونك حنا كنعرفو في الكارتيزيان دونك هذا هو لا ديريفي ديالو، يعني كنجبدو او ام، كنجبدو لا فيتيس ثم لاكسيليراسيون. هذا هو الحساب كيفاش كنديرو. دونك maintenant غنشوفو او ام ديال سيلندريك غو بليس زد فوا او زد. لا ديريفي دو او ام يعني لا فيتيس دو او ام تيغال لا ديريفي دو او ام par rapport au temps par rapport à r est égal à, donc je vais dérive, donc il y a rho point rho plus rho d de rho d de t par rapport à r plus z point oz. وكنا شلنا في الفيديو السابق نعاودو نذكرو. دونك هذا سي اكس هذا y الزاوية غنديرو تيتا. دونك هذا اورو وهذا او تيتا. دونك اورو اكوا ايتيغال على كوسينيس دو تيتا او اكس بليس سينيس تيتا او y اي او تيتا ايتيغال موان سينيس تيتا او اكس بليس كوسينيس تيتا او y. هادشي مونطريناه وشفناه. دونك انا غنجيكم من الاخر لا ديريفي دو اورو بارابور او طون بارابور ار سي تيتا بوان او تيتا. لا ديريفي دو او تيتا بارابور او طون بارابور ار سي موان تيتا بوان اورو. ديريكتومون بلا ما نبقاو هادي غير لا ديمونستراسيون. دونك نتا في ليكزامان خصك تكون عارف هادشي. ليكزامان غتعرف ان لا ديريفي دو اورو بارابور طون بارابور هي تيتا بوان او تيتا او تيتا. لا ديريفي دو او تيتا بارابور طون بارابور ار هي موان تيتا بوان اورو. دونك حنا عندنا لا ديريفي دو اورو هاهي غنروبلاسيو بتيتا بوان او تيتا. دونك نقلبو الورقة. دونك لا فيتيس دو ام
à quoi est égal? Est égal à rho point euro plus rho θ point Oθ plus z point fois OZ. Donc, c'est à la vitesse. Donc, l'accélération de m est égale à la dérivée de vitesse de m par rapport au temps par rapport à r. سنجيو نديريفيو هادشي تاني اللي دونك غنجيو نرجعو للسطر. غاما ام est égale ضروري نديرو المتجه نديريفيو هي تولي غو دو بوان اورو بليس غو بوان لا ديريفي دو اورو هي موان. ها هي نوريلك هي موان تيتا او اورو هي موان غو بوان تيتا بوان او تيتا اورو عفوا اورو بليس غادي نديريفيو هادي بوحدها وغنديريو هادي بوحدها وغنديريو هادي بوحدها هي غو بوان تيتا بوان او تيتا بليس تيتا دو بوان او تيتا بليس غو تيتا بوان فوا تيتا بوان فوا اورو بليس زد دو بوان او زد. معندناش مشكل في زد. دونك كيبان لي هنا تيتا هنا تيتا هي تيتا او كاري. دونك لاكسيليراسيون ام est égale à rho de point euro moins rho point θ point euro plus rho point θ point Oθ plus rho θ de point Oθ plus rho θ point au carré euro et plus z point de point OZ. واش فهمتوا ولا ما فهمتوش؟ فوالا. دونك اللي عندنا مثلا اللي عنده غنعزلو اللي عنده غو بوحدو غادي نعملو بغو، واللي عندهم اوتيتا غنعزلو باوتيتا. دونك كتولي عندنا غاما دو ام فينالمون ايت ايكالا غو دو بوان موان غو بوان تيتا بوان اورو. فوالا بلاتي عفوا راه غلطنا هادي راه اوتيتا. دونك غنعاودو هي غاما دو ام ايت ايكالا هي غو دو بوان نفاكتوريزيو بليس غو او كاري اورو بليس دونك عندنا هادي وهادي يعني جوج مرات وهادي دونك عطينا هي جوج ديال غو بوان تيتا بوان موان اولا بليس غو تيتا دو بوان او تيتا بليس زد دو بوان او زد. دونك هادي سيتا لاكسيليراسيون ديال سيلندريك. مهم ان شاء الله الفيديو الماجي غنديرو ديال سفيريك.